کجام سبب بیت کہ تو گشندہی پڑا اتکے، یک گشندہے جوڑ بیتے؟ من سر ہمے وہدا کہ استاد عارف، استاد نور خان کسے گانا گوشگا بوتگاں و مارا شوق بوتا اشانی چارگے، اشانی گوشدارگے و ما کسے استاد زی گوش داشتگاں و استاد عارف صاحب، استاد نور خان ما گوش داشتگاں، مارا اے شوق بوتا میوزک نیمگے آگے۔ بلے بیا کہ مئے دیوان ءِ تہا مروچی یک انچیں گشندہ ئے کہ مئے پسنی ءِ بلائیں کردارے، بلائیں نامے، بلائیں جوانیں نامے آ۔ بلے شمارا اے گوشگ لوٹاں کہ شما درست سرپد ئے کہ ما کجام استاد ءِ نام ءَ گرگاں۔ من ہما استاد ءِ نام ءَ گرگاں کہ آ اچ ما جسم ءِ حوالے ءَ دور ایں، بلے مئے روحاں چہ دور نہ انت۔ من مروچی شمئے دیما استاد نورخان بزنجو کہ آ مئے دلانی تہا ایں، مئے روح ءِ تہا ایں، ہمارا چہ دور نہ ایں۔ بلے ارمان اشیں کہ مئے پلیں نورخان بزنجو کہ مئے دیوان ءِ تہا مرچی چو ظاہر نہ بی، ما آئی وڑا وقت نہ کناں، بلے آئی گیگانا شمئے دیما کناں۔ وتی قوم ءَ گوشدارے، وتی قوم ءَ برداشت کنے۔ مستریں قومیت ہمیش انت۔ استاد نورخان بزنجو ءِ کجام گپ ءُ ہبر دائم ترا یات کئے؟ نورخان ءِ یک گپے من ءَ یاد ایں۔ گشندہ ءُ بلائیں گشندہ ءَ بوتگ، من ءَ یک گپے یاد ایں۔ سائیکل ءِ پشت ءَ منی نشتگ ات، من روگا اتاں بازار ءَ۔ من ءَ گوشی، دومی گشندہ بہ بی ہرچی حسد مکن۔ دومی گشندہ ءِ سرا حسد مکن۔ تو گڑا کامیاب بئے۔ من ءَ گپ یاد ایں واجہ۔ پلیں دیوان، شمئے کلانی منتوار آں۔ بیا روچ شپا لیٹیں مئے گمجتیں پاسانی۔ بیا روچ شپا لیٹیں مئے غمجتیں پاسانی۔ نوں واب کجا کئیتیں، سرجاہ پلگ بیتگ۔ مئے زند بدل بیتگ، مئے ساہ پلگ بیتگ۔ ہر ڈیھ ءُ ہمک ہند ءُ ہر جاہ پلگ بیتگ۔ منتوار آں۔ مرت ءُ شتے گوں زندے درداں مارا شپ آرام نئے۔ ساز گمیگاں زیمر سرداں، ساز گمیگاں زیمر سرداں، مارا شپ آرام نئے۔ مرت ءُ شتے گوں